ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 19-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى تۆۋەندىكىچە، ۋەتەندىشىم. توشۇش ھەققى خىراجىتى ئۆرلەپ كەتتى. تاشقى پېرېۋوت تېگىشىشتە باھا ئۆرلەپ كەتتى. ئۇنىڭغا ئۇلاپلا توك ئىشلىتىشكە چەكلىمە قويۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 18-كۈنى شياڭگاڭ، خوڭكوڭ ئىقتىساد گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ تاشقى سودا شىركەتلىرى يېقىندىن بېرى دېڭىز قاتناش خىراجىتى، خەلق پۇلىنى دوللارغا ئايرىۋاشلاش باھاسىنىڭ ئۈزلۈكسىز ئۆرلەپ كېتىشى، ئۇنىڭدىن قالسا يەنە يېقىندا جۇڭگودا ھەر قايسى ئۆلكە، شەھەرلەردە توك ئىشلىتىشكە چەكلىمە قويۇش نەتىجىسىدە زاۋۇتلار ئىش باشلىيالمايدىغان بولدى. زاكاز قوبۇل قىلسىمۇ، ۋەزىپىنى ئادا قىلالمايدىغان بولدى. تاشقىرىدىن بېرىلگەن بۇ ئۈچ زەربە ئۈچ چوڭ تاغ بولۇپ، جۇڭگونىڭ تاشقى سودا شىركەتلىرىگە بېسىم ئېلىپ كەلدى، نەپەس ئالالمايدىغان ھالغا كەلتۈرۈپ قويدى. شياڭگاڭ خوڭكوڭ مەتبۇئاتلىرىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، شاڭخەيدىن ئامېرىكىغا توشۇلىدىغان مال-بۇيۇم قاچىلانغان ساندۇقلار 3-ئايدا ھەر بىر ساندۇقنىڭ توشۇش ھەققى 1200 دوللاردىن ئۆسۈپ، 11-ئايغا كەلگەندە بۇ باھا 3800 دوللارغا كۆتۈرۈلدى. ئەنگلىيەنىڭ فىللېس پورتىغا يۆتكىلىدىغان بىر ساندۇقنىڭ يۆتكەش، توشۇش خىراجىتى 1200 ئامېرىكا دوللىرىدىن ئۆرلەپ، توشۇش ھەققى 5000 دوللارغا كۆتۈرۈلدى. ئۇنىڭدىن باشقا، شىمالىي ئامېرىكىدىكى قىسمەن رايونلاردا توشۇلىدىغان مال-بۇيۇم ساندۇقلىرىنى توشۇش ھەققى 6000 دوللارغا كۆتۈرۈلدى. ياۋروپا پورتلىرىغا توشۇلىدىغان ھەر بىر ساندۇق مال-بۇيۇملارنىڭ توشۇش ھەققى 4000 دوللارغا كۆتۈرۈلدى. شەرقىي جەنۇبىي ئاسىياغا يۆتكىلىدىغان ساندۇقلارنى توشۇش ھەققى 2000 دوللارغا ئۆرلىدى. يۇقۇملۇق ۋىرۇستىن بۇرۇنقى باھاغا سېلىشتۇرغاندا ئىككى ھەسسىدىن ئۈچ ھەسسىگىچە ئۆرلەپ كەتتى. ئوخشاشلا ياۋروپا ئامېرىكىغا توشۇلىدىغان بىر قىسىم مال-بۇيۇم ساندۇقلىرى پورتلارغا ئامان-ئېسەن يېتىپ بارغاندىن كېيىن، لېكىن قىرغاققا يېقىنلىشالمىدى. مال چۈشۈرۈش ۋە قىرغاققا يېقىنلىشىش مال-بۇيۇم ساندۇقلىرىنى بىر تەرەپ قىلىش ۋاقتى ھەسسىلەپ ئۆرلەپ كەتتى، بۇ يەردە ۋاقىت ئۆرلەپ كەتتى، ئۇزىراپ كەتتى. گېرمانىيە مال-بۇيۇم ساندۇقلىرى قاچىلانغان سودا پاراخوتلىرىنىڭ قىرغاققا يېقىنلىشىش ۋاقتى ئادەتتىكى تەخمىنەن بىر ھەپتىدىن ئىككى ھەپتىگىچە ئۇزىراپ كەتتى. نىڭبو ئەجداد، كەچۈرۈڭ، نىڭبو ئەبەدىي سودا دەۋرى ئىمپورت ئېكسپورت شىركىتى مۇئاۋىن مۇدىرى بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى. ئۇلارنىڭ شىركىتى ئەسلىدە 20 ساندۇق مال-بۇيۇمنى 11-ئايدا گېرمانىيە پورتلىرىغا يوللىدى. لېكىن 12-ئاينىڭ ئوتتۇرىلىرىغىچە قايتىپ كېلىش ۋاقتى بولمىدى. زاپچاس ئۈسكۈنىلەر يېتىپ كېلەلمىدى. زاۋۇتىمىز ئىشلەپچىقىرىشقا كىرىشەلمىدى. سودا تىجارەت دوللار بىلەن ھېسابلانغاچقا، خەلق پۇلىنى دوللارغا ئايرىۋاشلاش ناھايىتى ئۈزلۈكسىز، كەچۈرۈڭلار، باھاسى ئۈزلۈكسىز ئېشىپ كېتىپ، تاشقى سودا شىركەتلىرى پەرياد چېكىشكە باشلىدى. ئۇنداقتا دوللارنىڭ ئاشكارا باھاسى بىلەن بۇلار، بۇ شىركەتلەر ئارا ئالماشتۇرىدىغان پۇلدىكى باھاسىدا پەرق بارمۇ؟ 5-ئايدىن ھازىرغىچە خەلق پۇلىنى دوللارغا ئايرىۋاشلاش باھا ئۆرلەپ 8 پىرسەنتكە يەتتى. 8 پىرسەنتكە يەتتى دېگەن گەپ 1 دوللار 8 يۈەن بولدى دېگەن گەپ. ئەمەلىيەت ئۇنداق ئەمەس. بۇ مالغا تېگىشتى مال باھاسى بىلەن ئۆلچىگەندە بۇ سودىدا قانداق باھادۇ بۇ؟ چۈشەنمىدىم، ۋەتەنداش. دوللارغا تېگىشى 8% ئۆرلەپ كەتتى. توشۇش، يۆتكەش، دوللارغا ئايرىۋاشلاش، بۇ ئىككى چوڭ تاغدىن باشقا، جۇڭگودا ھازىر كۆپ جايلاردا توكنى تېجەپ ئىشلىتىش، زاۋۇتلار ئىشقا چۈشەلمىدى. توكنى تېجەپ ئىشلىتىش تۈپەيلى زاۋۇتلار ئىشقا چۈشەلمىدى. قىيىنچىلىق ئۈستىگە قىيىنچىلىق يېتىپ كەلدى. جېجياڭ، خۇنەن، جياڭشى قاتارلىق ئۆلكە شەھەرلەردە توكنى تېجەپ ئىشلىتىش باشلاندى. ئاۋۋال ئولتۇراق ئاھالىلەرنى توك بىلەن تەمىنلەش كېرەك بولغانلىقتىن، زاۋۇتلارغا زەربە يېتىپ كەلدى. ھەپتىدە ئۈچ كۈن توك بېرىپ ئىشلەپچىقىرىدىغان، بىر نەچچە كۈن دەم ئالىدىغان، توختايدىغان بولدى.